تسقبني تسقبني كابت زقمتو نلعلي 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 كابتي زفلتو نلعلي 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 كابت زقمتو نلعلي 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 عزيغا عبي عزيغا فولي عزيغا كبوريغا اجزابيه عزيغا عبي عزيغا فولي عزيغا كبوريغا اجزابيه بزي أمروي أي قمتكان بحساباتي أي بتحكن مولو معالتي انت أستنتنكو وقح قبلا ليت تحضركو اكزابير عبيو بالكو اكزابير عبيو بالكو اكزابير عبيو بالكو كليهم إرمياس تبلو كليهم يوحنس تبلو كليهم إرمياس تبلو كليهم يوحنس تبلو السغاقن كابهم تفليغا بزح نجر الله حلف زبلكا سجان دمن معاس يقلتكا أبو تراحيو زقلتو من النتكا سبات كلهم يملسوا أيدناقروا حساب لبهم يخيروا سكيلوتوا بحق منفسن كمز خفلتو وده ياو أملاخ كريستوس كمز خونه نسو كابتي زفلتو نلعلي نلعلي نلعليغا كابت زقمتو نلعلي نلعلي نلعليغا كابتي زفلتو نلعلي نلعلي نلعليغا كابت زقمتو نلعلي نلعلي نلعليغا عزيغا عبي عزيغا فولي عزيغا كبوريغا اجزابيه عزيغا عبي عزيغا فولي عزيغا كبوريغا اجزابيه عزيغا عبي عزيغا فولي عزيغا كبوريغا اجزابيه عزيغا عبي أزي فلوي عبي أملاخ سلزلنا خبري نعو يخون يا بير أملاخ يمسكن
ረዲካኒ ብምስጋና ኣፈይ ክኽፈት ተመስገን ጎይታ ተመስገን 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 ተባረክ ጎይታ ተባረክ مسموي كيسكلنا بقبل رديكاني بمسكانا عفيك خفت تمسكن بويتا تمسكن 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 تبارك بويتا تبارك الهالتا حاوي عيها مغنن سمكا يخبرك صابيه وحيج ما يعطيك علنن سمكا يخبرك صابيه سمكا يخبر عملاقه سمكا يخبر يسوس سمكا يخبر عملاقه سمكا يخبر يسوس إذا حالفك وقدنا حليفك عادك يا نفسي حالفك وقدنا حليفك عناقيفك يا نفسي مساي وريدك لقودك عوضيك يا نفسي مساي وريدك لمحبوب عوضيك يا نفسي بلعي بالعي موتا واريخا زخوني انه مسلنك دقيمي دقاقيمي بلعي بالعي موتا واريخا زخوني انه مسلنك دقيمي دقاقيمي انه وارغك دقيمي دقاقيمي كما خاطب لي زبلي الموت كم زي غيرو زتن كما زبلي الموت كم زي غيرو زرد كما زبلي الموت كم زي غيرو زتن يرد عني أملاخي حيلي سلزخونك يقبعني وكمسكنك أملاخي حيلي سلزخونك يقبعني وكمسكنك أملاخي حيلي سلزخونك يقبعني وكمسكنك أملاخي حيلي سلزخونك تمسكن ويتا تمسكن تبارك تمسكن
ተመስገን ተባረክ ጎይታ ተባረክ رديكاني مسنقوي كيسكل عبعبه رديكاني بمسكانا عبيك غفت تمسكن ويتا تمسكن تمسكن تبارك ويتا تبارك تبارك وحيج مايات عيت حالنن سمكا يخبر زابي سمكا يخبر الله سمكا يخبر يسوس سمكا يخبر الله سمكا يخبر زحالف كوبو قدنا حليفا عادحينكا يا نفسي زحالف كوبو قدنا حليفا عناقيفكا يا نفسي مساي وريدكا نقودكا عوصيخا يا نفسي مساي وريدكا نمعمو عوصيخا يا نفسي كابلاعي بالعي موتا بحرها زخوني انه مسكنك دقيمي دقاقيمي كابلاعي بالعي موتا بحرها زخوني انه مسكنك دقيمي دقاقيمي انه بارخك بري دقاقيمي كمزي غيرو زرد كما غازبلي كمزي غيرو زرد يكبعنيو كمسكنك أملاغي حيلي سلزخونكا يكبعنيو كمسكنك أملاغي حيلي سلزخونكا
يقبعني وكمسكنك أملاغي حيلي سلزغنك يقبعني وكمسكنك أملاغي حيلي سلزغنك تمسكن تمسكن تبارك حيطان كعطين مقدس كاتي تمسكن كبير زي خابكوني صاوعتناتي كبر بلكا ملو زبني زي خابكوني صاوعتناتي كبر بلكا ملو زمن كل جزي كبر بلكا دقاقيمي يخبرو سمكا كل جزي كبر بلكا دقاقيمي يخبرو سمكا አይደክምኔ አፌም መቅደስካ ሓይለይ ሕድስ ከምልኽካ ኣይሰግኔ አፌም መቅደስካ حدش كبر انديو زلكا نبوسي زالعالم نقسني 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 فتين علقو تسمامحوني نسخا ختنقصني أنا تنقصكا ولي كحلفو وابتحت قرفا نسخا ختقصاني أنا تزاكا مو عليكو خنلي وابتحت قرفا انت حجي وين هيوتك انت حجي وين زلني انت حجي وين هيوتك انت حجي وين زلني انت حجي وين هيوتك انت زلاتني نعغا زيكوين ايغنني واخلون تناي سقاور سني
بآي كتكبر فتيغا دسنا بلني بجزاءك انت حجي ونهوتي انت حجي ونزلني انت حجي ونهوتي انت حجي ونزلني انت حجي ونهوتي انت تزلاتني نعغا زيكون ايغنني كهلون تناي سغاون نناتي زمني بقى بين غاقت كبر الليل الصغاقة بقاي كتكبر فتيغا السناب للي زقز عطا انت حجي وني وثي انت حلم ونزلني انت حجي وني وثي انت حجي ونزلني انت حجي وني وثي انت تزلاتني نعغا زيكون ايغنني كهلون تناي سغاورسني እግዚአብሔር ይመስገን። ጎይታ ዝተመስገነ ይሁን። ሕጂ እውን ደጊምና ክነምልኽ ኢና። በጣም ብሩክ ይሁን። ስታይ ትገብረና እንታይ
ተመስገን ነው የብለይን ቋንቋ እሰይ ተመስገን ነው የብለይን ቋንቋ እሰይ ተመስገን ነው የብለይን ቋንቋ እሰይ ተመስገን የብለይን ቋንቋ እሰይ ተባረኽ የብለይን ቋንቋ እሰይ ተባረኽ የብለይን ቋንቋ እሰይ ልዕል በል የብለይን ቋንቋ እሰይ ልዕል በል የብለይን ቋንቋ እሰይ ተወደስ የብለይን ቋንቋ እሰይ ተወደስ የብለይን ቋንቋ ተወድሐ ከመስግን ተቐተረ ከመስግን ተወድሐ ከመስግን ተቐተረ ከመስግን ተመሰየተ ተልመተ ክብተበለ እንተበለ ከመስግን ምስጋናይ ቋንቋ ተወድሐ ከመስግን ተቐተረ ከመስግን ተወድሐ ከመስግን ተቐተረ ከመስግን የብለይን ቋንቋ እሰይ ልዕል በል የብለይን ቋንቋ እሰይ ልዕል የብለይን ቋንቋ እሰይ ተባረኽ የብለይን ቋንቋ እሰይ ተባረኽ የብለይን ቋንቋ ተወድሐ ከመስግን ተቐተረ ከመስግን ተወድሐ ከመስግን ተቐተረ ከመስግን ተመሰየተ ጸልመተ ክብተበለ እንተበለ ከመስግን ምስጋናይ ቋንቋ ሁሉ ጊዜ ምስጋናይ ቀጻለ ሁሉ ጊዜ ምስጋናይ ቀጻለ ስለዝኾንካ ስለዝኾንካ ኤልሻዳይ ካለ እሰይ ልዕል የብለይን ቋንቋ እሰይ ልዕል የብለይን ቋንቋ
እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን። ቋንቋ መግለጽ ይብልናን ካለ ዝበልና እንተበልና ንዑ ዝበቅዕ እዚ ንብሎ ይብልናን ተመስገን ጥራሕና ክንብል ንኽእል። እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን። ከፍ በሉ ናብቲ ዝመጽእ አናውንስመንት ክንሓልፍ ኢና። እግዚአብሔር አምላክ መስገን ከመይ ቀንዲኹም ብሩኻት ድሓን ዘለኹም ቁሪ በርትዕሎም ስለሎም መዓልቲ ብዙሕ ሰብ የርእየኒ ዘሎ ሓቂ ዶ ኣጅኹም በልዎም ኣብ ቤት እግዚአብሔር አምላክ ምቆት ኣሎ ቁሪ ስምዓኩም ኣሎ ኣይቆረርኩም ኣለኹም እግዚአብሔር መስገን ጌታ ይባረኽ እግዚአብሔር ዓብ ነገር ገብር ኣሎ ጽቡቕ ነገር ካብ ማእኸልና ኣሎ አምላክ ባረኽ አሜን ካብ ጽቡቕ ካብ እንታይ ይመስለኩም ውላድ ካብ ዋህበን ሓቂ ዶ እንደበረን በላት ቆልዓ አምጪኦም ኣለዉ ኩሉ ግዜ ጽቡቕ ነገር ኣሎ አምላክ ባረኽ ሓደስቲ ከዓ ሰባት ኣሎ መስለኒ ኣጋይሽ ኣለኹም ሓቂ ዶ ኣጋይሽ ዲኹም ኣሕዋት ተላለዩና በዓል መን ኢኹም መን መርሃዊ ኦኬ ክብሮም ከዓ መርሃውን ክብሮምን ረኣይዎም ጽቡቕ ጌርኩም ተላለይዎም ዕልልዎም ኣራይ እግዚአብሔር ይባረኽ ኦኬ ካልእ ጋሽ ኣሎ ኦኬ ጽቡቕ አምላክ ይባረኽ ብርሑቕ ዘለኹም ድሓን ደቐኒኹም ድሓን ዘለኹም ተባሽር ቅድሚት እንዳመጻኹም ብርሑቕ ዘለኹም ከመይልኩም ኣለኹም ላዕሊ ዘለኹም ኩልኹም ከመይልኩም ቀኒኹም ንሕና ድሓን ኣለና ቁሪ ሂሶን ካብ ብዙሕ ኣፍርሕን ያጀኹም ጽቡቕ እዩ ንጸልይ በሉ ሕያው እግዚአብሔር አምላክ ጌታ ሰማይ ጌታ ምድሪ ሂብካና ምስ ተረፉ ብሓቂ ያእነለይ ክንብል ክግባአና ህዝቢና እሞ ወአምላኽ ንምስግነካ ኣለና ያእነለይ ክንብል ከዓ ወአምላኽ ናይ ኣምልኾና እግዚአብሔር አምላኽ ክፍሊ ዝኾነ ህያባት ክንህብ ክትረድኣና ብስም ዝጽልይ ኣለኹ ህዝብኻ ወሃቢ ተባሂሉ ክፍለጥ ብስም ዝጽልይ ኣሜን ዘለኒ ኣናውንስመንት ኒው ይር ይመጽእ ኣሎ ሓቂ ምሽ ኒው ይር ኮንፈረንስ ክህልወና እዩ ኣብቲ ኮንፈረንስ መጺኡ ዘገልግለና ኣቦ መረስዕ አብርሃም ይበሃል ፓስተር መረስዕ አብርሃም ኣደነ ገለሁም ትፈልጥዎም ሓቀይ ንሱ መጺኡ ከገልግለና እዩ ዓርቢ ካብ ሰዓት 7 ክሳብ 9 ፍርቓን ክኸውን እዩ ቀዳም ካብ ሰዓት 7 ጀሚሩ ክሳብ ፍርቂ ለይቲ ኣሎ ግዜ ካብ ሰዓት 7 ክሳብ ተወሰነ ክሳይ ፌሎሺፕ ግዜ ክህልወና እዩ ብድሕሪኡ ኣምልኾን ቃልን ክህልወና እዩ ማለት እዩ ኒው ይር ብሓንሳብ ኮይና ክነኽብር ኢና ዓድሙ ሰባት ሕራይ ግዜ ሓልፍ ግዜ እውን ትካእ ኢየሱስ ግና ኣብ ዘባኑ ንዘለኣለም ነበር ኣምላኽ ማለኽ ኣባና ግዜ ዘሎ ኣብ እንዳ ኢየሱስ ግና ግዜ የለን ኣረይ ዶ ኣረ ኣምላኽ ባረኽ ወነውን ግና ንሕና እሺስ ብተስፋ ኢና ንኸይድ ኣይኮነን ሕጂ መዓት ክሳይ ዘሎ ሪዞሉሽን ዝበሃል ዘሎ ሕጂ 2017 ዝመጽእ ሪዞሉሽን ኣሎ ኣሕዋተይ ሎሚ ክንነብር ግባአና እዩ ክርስቲያን መዓልቲ መዓልቲ ክነብር ኣለዎ ኣረይ ዶ ስለዚ እግዚአብሔር ኣምላኽ ባረኽ ሽዑ ግና ነቲ ዝመጽእ ዘሎ ዓመት ክንብልና ጌታ ኢየሱስ ክርስቶስ ዓውተና ባእኻና ንወፅእ ባእኻ ኻና ክንነብር ንኽእል ስለዚ ዓውተና ኢልና ብሓንሳብ ኮይና ክሳሽ ንገብር ኢና ሰንበትያዊ ሬጉላር ኣኼባና ኣሎ ሰዓት 10 መጺእና ከምኡ ቅጽልና ኣኼባና ማለት እዩ ካልእ ግን ምናልባት ከዛርኩ ሓለ ዘይደሊ ኣባላት ክትኮኑ ትደልዩ ኣሕዋት ኣሓት ትረኣሊኹም ኮንኩም ንገሩና ሶ ኢዚ ሓደ ግዜ ምናልባት ከይሰማዕና ክንሓልፈኩም ንኽእል ኢና ስለዚ ኣባላት ክትኮኑ እትደልዩ ሰባት ንገሩና እታ ክራይቴርያ ናይዚ ኣባል ምዃን ሶ ቀላል እያ ክንምንታይ እያ ከባድ እቶም ሓለፍኩም በኣ ከባድ እያ ቀላል እያ ጽቡቕቲ ስለዚ ንገሩና ኣሕዋትና ኢኹም ቤተሰብ ንኹን ንኩሉ ነገር ካብ ሓንሳብ ኮይና ምንታይ ንከውን ክንዓይ መንተን ኣምላኽ ባርኩም ልደትካ መጽእ ኣሎ ሓቂ ዶ ኔክስት ዊክ እንዲህ ሓቂ ልደት ቀዳሚ ዝኸውን ኩሉ ቀዳሚ ዝኸውን መዓልቲ ቀዳሚ መዓልቲ ዝኸውን ካብ ሰዓት 7 ጀሚርና ኣብዚ ፕሮግራም ክህልወና እዩ ተፈላለየ ፕሮግራማት ኣሎ ሽዑኻ ሰባት ዓዲምኩም መጽኡ ኣምላኽ ብሮ ከብልኩም
እግዚአብሔር ይመስገን። ሕጂ ደጊምና ደጋጊምና ክነመስግን ኢና ክንብእ ተዳሊኹም ኣለኹም? ኣምላኸይ ንነገረይ ከይወዶ ኣይዓርፍን እዩ ክንብልና ንነገርና ከይወዶ ኣይዓርፍን እዩ። ጎይታ ዝተመስገነ ይኹን። I
እሱዩ ዝኸውን ኣምላኸይ ዝበሎ እሱዩ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን እዝገን ዝበሎ እሱዩ ዝኸውን ኣምላኸይ ዝበሎ እሱዩ ዝኸውን ኣምላኸይ ዝበሎ እሱዩ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን ኣምላኸይ ዝበሎ እሱዩ ዝኸውን نحاسوس شيطان كيسمحو اذني حاتمي زبلو خمز قبرو عملاقي عمنوي نحاسوس شيطان كيسمحو اذني حاتمي زبلو خمز قبرو عملاقي عمنوي عملاقي كيحسو ود سباي كونن يتعاس دما ود سبا يكونن ايكونن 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 املاخي بتزاربون بر بحدلي اينبري املاخي بتزاربون بر بكاتامي اينبري أملاخي بتزاربون بر بكاتامي أينبري እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን كتجنقو عضلع لقومتو انتاي زوسخو انتاي كهاليو سبكتجنقو عضلع لقومتو انتاي زوسخو انتاي كهاليو بين أملاك صناع لبغاي شبر እሱዩ ዝፍጽም ሓሳብ እግዚአብሔር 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 አምላኽ ብትዛረቦም በር በካታሚ አልነበረና አምላኽ ብትዛረቦም በር በካታሚ አልነበረና أملاخي سزاربون بر بعدلي أدبرلي እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ እሱዩ ዝኸውን كتجنقو عبلع لقومتو انتاي زوسخو انتاي كناليو كتجنقو عبلع لقومتو انتاي زوسخو انتاي كناليو بأملاك صناع لبغاي شبر እሱዩ ዝፍጽም ሓሳብ እግዚአብሔር እግዚአብሔር
تزاربهم بقطعي أيبر الله تزاربهم بقطعي أيبر الله تزاربهم بحدي الله يزبلو السيو زغوي الله يزبلو السيو زغوي صابر زبلو السيو زغوي صابر زبلو السيو زغوي صابر زبلو السيو زغوي እግዚአብሔር ዝበሎ እሰዩ ዝኸውል ነሓሶ ሸይጣን ከይሰምዖ እሰይ ሓቲመ ዝበሎ ከም ዝገብሩ ኣምላኽ ያምኖይ ነሓሶ ሸይጣን ከይሰምዖ እሰይ ሓቲመ ዝበሎ ከም ዝገብሩ ኣምላኽ ያምኖይ أملاخي كي حسوا وسط سباي كوني كي تعاس دما وانت سباي كوني آي كوني آي كوني آي كوني آي كوني آي كوني آي كوني أملاخي تزاربون بحدني آي كوني أملاخي تزاربون بقطعي أيبر أملاخي تزاربون بحدني أيبر تشنقو عبلعلي قومتو انتاي زوسهو انتاي كنالو سبكت تشنقو عبلعلي قومتو انتاي زوسهو انتاي كنالو با الله كاصناع بغاي شبر السيو زفتن حسب እግዚአብሔር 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 አላህ ተዛረቦም በዕድል አለብር አላህ تزاربون بقطعي أيبر الله تزاربون بقطعي أيبر الله يزهلو الله يزهلو يزهلو أملاخي زبلو السيو زغوي أملاخي زبلو السيو زغوي سبكت تشنقو عبلعلي قومتو انتاي زوسهو انتاي كنالي سبكت تشنقو عبلعلي قومتو انتاي زوسهو
ታይከናዩ በአምላክ ጽናዕ ልብኻ ይሸብር እሱ ዝፍጽም ሓሳብ እግዚአብሔር አምላኽ ዛሬቦም በዕድር አምላኽ ዛሬቦም በአጋጣሚ አይነበርም አምላኽ ዛሬቦም በዕድር አይነበርም አምላኽ ዛሬቦም በዕድር አይነበርም እግዚአብሔር አምላክ ብዝሓሰብ ኮይና ነበር እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ኮፈሉ ሕጂ ናብቲ ዝመጽእ ቃል አምላክ ክንሓልፍ ኢና ጌታ ይባረኩ እግዚአብሔር አምላክ በስከም ተመልሰኻ መጽእ ኣለኹ ደጋጊመ ክሪአኩም ብጣዕሚ ደስ ዝብለኒ እንታይ እዚ ገለኻ ዝብሉ ካብ ልበ ዝብለኩም ዘለኹ ምክንያቱ ከምኡ ስለ ዝስማዓኒ ኣሕዋት ክሕሉ ሰባት ከምዚ ምሽ ረብሻ ክግበር ከሎ ኸማን በይኖም እንተኾይኖም ረብሻ ይገብሩን እኮ እዮም ሪኢኹም እንደለኹም ዕጉብ ክብል ኣለዎ ሰብ ሓቂ እንዴ قداي كابرب شا قداي نحنا قداي عبنا قرا لنا حقيقة من هالبارة سماي تبينا له زلالم تبينا له سلزي سي من هالبارة نحنا نورا مكابنا خن حقوق زلنا يا نحنا أنا بسبب مخنا دسك بلنا زلوا من هالبارة يقولون كبرنا جزاير من هالبارة أبتا قدامي حونا ዮሐንስ ጀሚሮ ዝነበረ ትምህርቲ አባ ቀጥልፈቱ አብ ፊልጵ ካላይ ምዕራፍ እዩ አጀሚሩና ለሆነ ስለኒ አነውን አባ ቀጥልፈቱ ከም ባይብል ስታዲ እንተ ተኸውን ከም ፈትሖ ነረ ካላይ ምዕራፍ አገዳሲ ነገራት አለዋ ማለት ከም ክርስቲያናት ከመይ ክንነብር ከም ዘለና أتبقى تزارب كفليا أمو أبا كم بابل ستاري على ذكر كونن تنو أصلاح ما تبون يرو انتهي له هرب أولس هب كلام عرف يزله مبارسي يلو هكذا انتهي له جميل له انتهي بلالو مبارسي بلالو أملاك سماي تجمر تود كدر أناي تلي الله هياو قالك أبانا كفري እግዚአብሔር አምላክ ሰማዓት ጥራህ ኮይና ክንከይድ አይትግደፈና አብዮትና 130 يفري ወእግዚአብሔር አምላክ እንታይ ከም ተባሃለ ጽንልና ክነስዑ ልርዳእና እግዚአብሔር አቦዬ ከምስማዓን ከምብዝሕ ዘመንሲ መምህራንኩም ተገባአኩም ነይሩ ይብል ቃልካሞ ወአምላክ ሰብዕዳ ከንኸውንሲ ወአምላክ መንፈስካ ውሽጥና አትዩ እግዚአብሔር አቦዬ ህይወትና አኖ እግዚአብሔር አምላክ ርዳእና ኢየሱስ ክርስቶስ ስም እምባርሲ ይብላለው ሐዋርያ ጳውሎስ እምባርሲ ካብለንተ ማለት እዩ ቅድም ዝበለው ሓደ ነገር አለ ማለት አይኮነን እምባርሲ ከምዚ ካብ ኮነ ማለት እንደ ሐቀ አዎ ኮም ይዝ ዘሎ ስለዚህ ኢሉ አነ ግን አብታ ሳልሰይትን ረባዓትን كنببن موني حنت حسات راح يكون سركابن حنتو كوان نرسي تعمل بمبال ويس نودا سكنتو أي تكبرو بدحت الناقنا تحادة كبريسون تكبر أبلس يراي أو سي قطع قطع معك زربا
ولا حكى ولا ذو سوته كوتسينا خسبه كلنا كو ملأكتو كينا حكينا ملأكتينا كسام عاسي مثلكم ولا ودري ورو تو قرق راس ورا ده حد نبرك بون هنا مش حكي حد عارفين ناقر ده حد يكون ها إذا أقرأ سحبة بلو قلت ولا كويس كم كورا حكي لي كرم سول كوسي تعرف تردي ولا مالتي قبلني له حاسب انت ذنبك كوس معي خلنا حلا انت يقول نرسو يتعامو مالسي ها أبليس يرأيه واسبوع يعني أنا سي لما أنت نسخة قطع مكاس ها ما أنت نسخة صبوق كون الكاس ناتي نقر كله تبلا الله مالتي يترف وقطع كمون أبرام تعمله أمثلني جن كم عايز بدل سبعة أمثلني انتهيلو حنتو كوان انتهيلو نرسي تعمل نبال يلو جن أمثال انت لاتا وداسي تقول على الله كده نوداسي كنتم تايبلو عايز تقبروا رأيني لكم سي كنا كتر رأي لكم سي عايز تقبروا ويلو بتحت الناقنا تحارنا تكبر كبرسو أبلسو يرأيه زي أنت هنا مو بسلام كنبرينا هكذا أنا نزحفتي نسخة عبي نسخة أقدمي أنت لاسي مو خان ساق قلبت إلى خان خان نو نسخة بقدم نسخة عب أنت لاس وقت عم أنا خن نبدأ منيرو كن ساقنا يتخالتنا هلا أبزي تخالت مو أبي أراخذ كال أبيتك زافير يتخالاسي أبي أموت كال سخون أخوي نقنا أبوي كونن تمرتي حساباتي أبوي كونن سؤال أقرب من قد ديجنا اختنا خفية نفس وقف نفس عيد عمر نفس وقف نرسو زحشو انت أكبر عيد عمد يا هذا بقولس بتعمي أبرت قبلوا عن سلنا حسب زيها نفس وقف انتاي نفس عيد عمر نرسو زحشوسي انت أكبر عيد عمد كم أنت تسخون حدارة يمتعمل ده ها زحفتينا عيسي قري حوين أخذ أنا كدلي كم يكون الكدلي تثبلني أنا خا أنت معاري ها نعخب بهاد عمك أنت زبلا فش لا لا هو هذا يا فش لا ده سيلو أدي أك ها هاي ترى ما كاسي يزي تلا لا ما تهم تدري قوم تجزات ولا لا زي ما تهم تدري قوم ولا لا حد يخون تبلانو أي ما تقوم تزرق خبأ تبلاني أقدر مكون ها حبير كم من بارسي أنت مهون لكم لم هون أقدر مكون بلي أخذ تخاصم دولا كم دلك أزي أي دلزلو زين إكزابير سبسي نتهم أمن نتهم فتوتو نتهم دقاسيهم حواتو نتهم لك أملح حربات تبلالو كم سكون يتحدث أكبر له يتعامل له يتبع له كم زان تقول ناسي نفراسي أنت يتأجمل لا تسكن ورني يا نفراسي أنت يتأجمل لا تأجم كوين هذا اللاجن أنت هذا اللهم لكم نعايد عاملني أنا خا يبلت حكني أوكي أو حسب الزلة نعاي يتعاملني أنا خا أنت هون يبلت نسخة مني خا نسخة مني خا إزاي سكي من هذا الحكني سلزي لومي كل قرب برتع زبلك على سكزاربي يتحزوا ليهم مرة دم ورني كسب زجوركم يتحزوا لينهم فتو تروسون سوال هالو تبهالو كبر الأسي فتو كبر الأسي مبزعتو كذي خا من يوم تلكم اليوم من يوم بهار لكم اليوم تمرؤات بعلانة مالتي
تعمل لكم حنت كلاس وصل لهم تي مس بروفيسور سي نراخب ناس نعلل انت راخب كايل نظام صحفكم راخب كايلس النسي اذا انا تخون يكون هله لازم احنا اللي نازل له تمرتي امبري ازي يكون زي اكون له ويلو خيدو دحار تمصحكو داخله ويلو يخوي سلازي تنكف كوبايه الى سلازي تنكف كوبايه دحار سوري يلص حفل صحيح رسخا مفتاو ወይ ካንኻ ክብረ ርእስ ዝበሃል ነገር አለ ሐቀ ነው ርእሱ ዝፈቱ ሰብ ክብረ ርእሱ ዝሓስብ ሰብ እንታይ ፀገም አለው መስለኩም ቀዳማይ ፀጋ አምላኽ እንታይ ገበር ይርስዕ ብፀጋዬ ዘለኹ ብፀጋ ይመላለስ ከም ዘሎ ይርስዕ ክርስቲያን ኮንካ ፀጋ አምላኽ እንተዳ የገዛእካ ከም ዘሎ ዘይተረዲዩካ ስሒትካ ኣለኻ أنا بقولكم على حواتي نرسي كريعة خلله أملاخ بتصقوا ينبرنا خمسة له بحق تردين له من هذا حدا جزء قريب لني اتزمت فتنا هسي إيه اللي خيرك بعلو مت بعلو كتحلك كالس مت قال لي جرو مت جن يريو تسقى أملاخ سي تتاكل اللي هو سريو ስለዚህ አነ በገዛረተይ ከመካሕ ይክእልኒ ማለት እዩ ትርድም ኣለሁም ብምተዳ በቲ ዘኸኣለኒ ኣምላኽ ብኡ ግና ከመካኣለኒ ሓደ ሰብ ግና ፈታዊ ርእሱ ወይ ካንኻ ክብሪ ርእሱ ዝሓስብ ሰብ ግና ብፀጋ ኣምላኽ ከመካሕ ይክእልኒ ምክንያቱ ንሱ እዩ ያ ክንፍ ጥራይ ተሪፎ ስለዚ ፀጋ ኣምላኽ ኣገዳሲ ፀጋይና ነበር ያ ትረድኡ تي أب أملاخ زي وكل سب تي أملاخ توكلتو زي كنا سب تعم تجمع له حدا إذا خمسة أمثلة سب حاجات كالوود كرئي بدل كالوود كرئي قليل ينو حكي ده يا أبرسو كنا تلو كرئي يكبره أكلني كرئي أكلني حنقوي مثالي نزخونا تخلو بعد من يوم تلكمني فريساوያን وسد فريساوያን ተጸገሞም እንታይ ካብኦም ንላዕሊ ክፈልጥ ዝኽእል የለን ካብኦም ንላዕሊ ክፈልጥ ዝኽእል የለን ንዓሞ ዳዊት መሓወል ንዓሞ መሳብኽቲና ንዓኒ رأينا كابدم كل تناس مني نوح سؤال كفل إيسو خان أولسك نعم خايسو تايب هالزي أولسكي تايب بلد معرينا بل كفر صاحي بعد يفعل بنادي محقني خو كلهم أنا انتخون ينوح غني عكاني أنا انت راهوين عكاني زي كاب كلهم من نوح أنا نوح سأقومنا أحوات تفهم لكم نجز رسنا خرياسي بتعمل سأقوم لنا الساعة تقم حجك أبي سوسي أنا ينوح من تحسياسي من يوصاني who are you من يكون صادكم هذا عن جلجل بلا لو it doesn't matter رسوس حيتون بتقولوا دخول لكم بقولوا جنا زبالكم بقولوا أنا جنا كابي سياسي ينوحين ترى حسب الله هنا ينوح يا سجردا تبلا لا doesn't matter زبالك بالي التحساسبانا يوز أجمنا نجز عسنا بحار نجر أو مسبلنا يا توديو نساد رح نخرين خير أم نخرج دا أجا أملاخ كابز خود أنا خير مرات أملاخ فور أملاخ حليت أملاخ حلوة أملاخ
حيل منفس قدوس كم برك خنا يخل أملاك بارخ فريساويان تقوم متى إنت رأيكم من إنتهم بجكا نصهم قال ملك خليلن بر كريستوس أمونته كذا جبره عورات بذي حويه حنكاسات بذي زلله زموترو زي تسأ كن حنسا عين خام مسعورة رئيس فتاوي مخونكا ويكان خا كبر رئيس خام مسحسكا كله اختري أيتخلنا زقربك كذا بلخلو انتايو ولا تبو انت راها أمريكا تطفو أمريكا هم تطفو راح تحس كابت كله زقبر زنبرة سنة جرسي من يبلش نير مثلكم سنبت حكينا قلت هاجنا حتى كزارون كله انتاي هسنبت سي نعم ما تفت إيران نسي هذا كابت زعبس يلن اللوم كابت زعبس يلن وكبارا يلوم ساعتكم بسيلو ساعتكم بسي بقيهم أو قربات تأتوسي بسنبت زيوس من الله زي أقوال أبراهام قلنا قبيت عندها تخلصي بسنبت نحويسي كابت زعب نقص انت الله ياهم فتاة رؤسه قد حبتو زي بدلو بتعمي في الله زمن زي بتعمي ريق له زقاقك زمن ريق له بتعمي هذا نرسنا نمرمرة بسلام كنا نبر انت يزبل لنا قدم حوخ انت حبليس كاس كوخار أيودي هكي هنا أنا كنا أنت قد شني حبليس أدريهم أنتي خبايا حتر تخا خبايا حتر who cares أملاك هذا وصلنا أمين يا التحساس أنا إيو جزائنا سلزق كاو نوت ولا عبارة قلت أنت لهم نرسهم تلهم بس عبيتهم تنكفوا زيد اللي نقر أبكالو تقول لهم ها تشكموا لهم صادكم لهم عورات لهم مرحلة عورات لكنكم ممكن خالو تقبروا تفو لصادكم تلهم لغاتهم أبر أملاك هبزي حيننا يا يمثلنا كويو سبوا كوي مثلوا كويو أنا زارب لهم شيء غرمرين زارب لي لهم معلتي زارب كله زاربوا ذلهم كل نقرأ لهم مثلنا حكي ها أو جهن أنا بعلي نرسيك مرمرات قباني باري لومي تبكم الله مثلكم مثل بكم الله قبل ما عالت انت لكم صوينا لكم حاو غرمدين لكم صويني باستر يتبلو حراي سمعوا لهم او حاو غرمدين لكم صوينا تقللكم معناته كم زي باستر كبحال كله جانو هوي اندا مثلا حد غزي بتاعمنا نود مثلذي تفاسر توهات بالسماء ابيع وخبزي اوت اهلنا كغلغل ክርስቶስ ግና صويعني አገልጋላይ ካብቶም ዘገልግሎም ዝበለጸ ቦታ ይብሉን እዚያ ክልር ገብር ፈቶ አኔ ከይትለግበኒ በጣም ይጠንቀዋላ ስለዚህ ካብሎም መዓልቲ ጀሚርኩም ተብሉ መስለኩም ሓው ገረመድን ከብደኩም ዶ ወት ከብደኩም ያንገሎም ርግጠኛ ግና ንዓይ ግና እሳት ቀልል በኩም አሎ ደሓርከ እንተ አገለሪኩም ላይ نعاي من تان كسبوا الله تتقولون لكم تنهجروني بريموت غيركم كنا بريموت كنترول غيركم كنا روبوت أتقبلوني هراي كموت سبوا أيقونن قال سوالو بريموت غيركم ناورا كادل سوالو نو سبوا أيقونن كيسمع خيله كنت دقموني بفقري كم تحاولنا يناس بلا أنت على مش الناس وريدوا لنا الناس وري تقولوني هراي أوكي حاوجر مدين ريحانو تقولوني حاوجر قرنت لكم خابط عن فتوى يا ساعة تذكرني بوك زي تذكرني عند الناس اللي بتعمل تذكرني يا حاوجر تذكرون تعمل تبوسي سلزي كم زعم سلالو سلزي جاكم زمزار سلوتو زمزار سوات اللهم وكل نجار بنجزار سمر رئيس الزريبو كالوت سوات زبلوك سمعوا تعلم تجاب الله معك أنا يدهنا نعمله أنت هلو
حاوي متيس كم جات خفعل كلا أنت بدنسي تعالوا يا حنت حبتي قل لك تجمع لك عزارة بنت هزار واجن قل لك هاي لهنس واي أملاح وارك هايلس فتية تجمع لك قدمي في ذلك حالنا فتية شعو أمرعية واي إلي بقى فتية زحالي لك هذا نقدر كاسوسي فون تفتو قبوي يكفأ الكلو كل كاسة تالو توم نسمع زقب أنها نسمع انتهي نقول تتقدو تقالت بذلا كما يعني انتهت بذلا نحوها كم تعمون بر نرسخها كم تعمون كاسي أيتم بريات بذلا نمنتاي نحوها كتعمون كايل كانت راح حسبك انتهي خوني نعخها كانت خوني كتعمون كايل من أخبارها بجيكم في اللاد يلا هكذا صمت رح نتفلتو تجاي خانت تبها لهم كانوا خا ذليا هواته انت فلت كا صبو انا حجي بتمرتي سنه ملخوت خير الله ثيولوجي سكول خير الله هيكون انتي تفلت انتي تفلت انتي تمهر كانت لكمني نعي ترديات ندلا نوركم اني ترديات الله نوركم زي فلت مخاني اي بحق زي فلت مخاني زحفرني حفرني نقولكم الله زي فلت مخاني سب تمهيرو ساينس كاتمهير له mathematics calculus 1 calculus 2 calculus 3 differential equation numerical methods linear algebra وزته سمهاركو abstract abjara بحالم تصحكو إله كم زيله تروح له ولا إله أنا كوب بكيدك كويك مع شو عاد شمونت سمستر مولو mathematics تنهرس abstract algebra تنهرس number line بحال يلن نلا نقلنا خير دعنا خير لكن sorry نا n dimension بحال كم زي قلنا فلتر ولا خير أرحقنا سلزيكرنا عمقنا سلزيكرنا كم زي little knowledge dangerous بحال إذا عاد زربا كومو يسأجمنا أبزخون نجار physics class كوسر كله the laws of relativity قلنا ساعتنا ولا تو زبالة نجار يلن نعخذ مثل كذا الله زبل كلاس مسينا ولا نسخاري هذا خير زل خاص ويسيت أمي خير زلوا زلوا رلابت لازم نسون خير الله بتنات كاكساي ريهم تريون لهم أب حدا بوتا أب حدا جزية جنا كل دوس حكاية مثلك careful جنا زي فلت كايو كم زلوا ترديها إجزابير أنقوا بس بأرجيرو زرب أملاك ثلاث هنا كسم عزنها يكفت أجرمكم أنتوا زعورة سبسي أرجت زرباتو خمانتي انتهي الملس الله انتهي أرسيف تزلون تجبر كيلوا كنسل كونير يلوا I think من هذا زارو كله هادي ما بهور كونير أرجت زارو سبسي هادي ما بهور كونير أسيكين انتهي لكم أميتون ديو كله أيرين زلوا حواده لازم خبزين نوزع رز فتاوسب كالوت واو كبلوا يسفتو إذا لازم خناها حساباتهم تجبرون لكم قطي وصانحوا كالكوليت جيرو زرب صباي خنان زعبو بتعام انت كم زبها لقد سيء أبتعت خالوت كجزء وكا أبتعت خالوت كملخ بتعمد عم impossible عملا يرد عنها إذا غيره يلوز حبنا له نجار كله بتعمد دلي يبزعلكم دلو خزر باتات إذا غيره يلوسي كحبنا تعمد دلي شو ترى يكون بزعباك جزء رسم تعامل يذكرها ስለዚህ من كما خاك بحال يفتو حكيني من كما خا كبحال فتو ماشي نساسكم كما يكونكم حكيني نساسكم كما يكونكم أنا جنات متأني حد غزي
ፓስተር ክበሃል ብጣዕሚ የድሊ ሓደ ግዜ ኣሕዋተይ ተጠንቀቑ ኣብ ዕድመይ ተጠንቀቑ ኩላ ነገር ትላላ ኮይና እዚኣ ይዝከረኒ ኣብቲ ሓድሽ ክርስቲያን ከለኹ እዩ ካብ ኣዲስ ኣበባ ነስምራን ከይድ ከለና ትፈልጦ እንትራኹምኩም ቀደም ዝነበርኩም ማለት እየ በዚ ሓደ እንተኸይድ ትራኹምካ መቐለ ትሓድር ደሴ ትሓድር ኣዲስ ኣበባ ትበፅሕ ኢና በቲ ሓደ ከይድ ትኾንካ ኸ ደንገላ ትሓድር ድሓር ኣደርቀይ ትሓድር ካብ ኣደርቀይ ካ ኣስመራ ትኣቱ ከቢኣ ነራ ከ ሕጂ ደንገላ ዝበሃል ዓዲ ወሪደ ካብ ኣውቶቡስ ወሪደ ካብ ሓድር ወሪድነ ሓደ ደብተራ እዩ ጠምጢሙ እንታይ ብለኒ ኣሎ ገና ውርድ ክብል ከለኩ ገና ንእሽተ እንታይ ብለኒ ክሳብ ሕጂ እኮ እዩ ዘሰንብደኒ እንታይ ኢሉ ምስለኩም አንተ መንፈስ ኣምላኽ ዘለዎ ሰብ ኢሉኒ አንተ የእግዚአብሔር ሰው ነህ መንፈስ የእግዚአብሔር መንፈስ አለብህ ኢሉኒ ካብ ደብተራ ናይ ኣይፅበኹምኩም እንታይ ክብለኒ ረኹም እዚ ሓይሳጅ ምስለኩም ነዞም ሓዋታይ ከም ዝልኩም እንትኸውን ብፍላይ ሰብኣይ እዚ ከምዚ ነቢይ ገለነ ዝበሃል እሞ ነቢይ እንተዝበሃል እንታይ ገርኮ ዘለኩም ዋ ኣታ ሓዘለ ስምዓት ይረአኩም ደሎ ነቢይ እንተዝበሃል እሞ እንታይ ክብሎ ዘለከ ተነጊሩለይ ኮይ እንታይ ካትብል ዘለካ ንስኻ እምበል ኮነክ እዞም ዓዋት በፅብፅ ከምዚኣ ነግራም ላም ፅሩይ ማይ ከሰቱ ከብቲ ዝርግ ተብልዎ ነቲ ማይ ጓሲኹም ኣለኹም ዶ ጓሲኹም ደለኹም ኣይዋቶ እዋ እቲ ማይ ምሽ ከምዚ ዕቑር ዝበለ ኣብ ዝብሎ እንታይ ትወስደን ትኸይድ ኣብ ታሕቲ ከይዳ ትኸይድ ከዓ ኣነ ካ ጓሳ ከለኹ ቀርናኻ ቃዕ ኣብላ ፈለጣ ሓደ ግዜ ከምኡ ክንኮልና ኣነ ቃዕ ኣብላ ሰባት ክመፅዮ እዚ ቤተ ክርስቲያን እዚ ደበሮ እዚ ደብተራ ኣነ ብእውነት ነቢይ ኢለ እንተዝሓስብ ነይረሲ ከምኡ ዳ ኣምላኽ ረድዩኒስ ካብ ደብተራ ዶ ፅቡቕ ነገር ክመፅእ ኢለ ዳ ስለዝሓሰብኩ እምበር በቃ እንዳሰዓበ ድሕሪ ከምለኒ ኣታ ወዲ ኣነ ሆቴል ይኸይድ ግደፈኒ እንታይ ደልዩ ሰብኣይ ኢለ ከምኡ ውዳሴ ብዙሕ ካሰምዕ ኣሕዋተይ ተጠንቀቑ ተጠንቀቑ በጣም ተጠንቀቑ ለኩም ኣለኹ ትሰምዑ እንደለኹም ዝምከፍኩም ተጠንቀቑ ውዳሴ ክበዝሕ ከሎ ያ ውዳሴ ክበዝሕ ከሎ እንታይ ግበሩ ተጠንቀቑ ፀገም ርእስኩም ጥራሕ ዘይኮነ ፀገም ኣሕዋትኩም ኮላ ኢኹም ትኾኑ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ይብለካ መጽ ንዓተ ነብዮም ለይ ዝፈልጡ የለውም ጽቦ ነገር ተነብዮም ልካፈልጥ ደ ጽቦ ሳደለኛ ሰብ ትልቢና ይፈልጥ ሓቀ ኣይፈልጥኒ ወይ እንታይ ነቃፂ ክዲሎም ዝሓስብ ኮይኖ ብዚ ቀደም ቆልዓ ከለሁ እንዳጠንቋሊት እዚ ሓንቲ ጎረቤት ዓባሰይቲ ነይረን ክትከይድ ኣለካ ኢለን ሞህ ከቢልናኒ ሞህ ሓምሻይ ክፍል ሻርሽ ወለሎ ተማዓቱ ደከ ኣነ ከይድ እንተብልኮን የግድ ልወሰደናኒ ዳ እንዳጠንቋለ ምስከርኩ ገለገለ ትብል ድሓር ከምዚ ትብለኒ ኣይፈልጦን ይብላንኻ ድሓር ተዝሪቲ ኣመጨረሻ ኢላላ ምድኸማ እስኻ ይተኣምኒ ሃላ በናና ሂባተኒ ቅርሺ ሃባይለናኒ ቅርሺ ሂባ ነይረ ቅርሺ ሃላ ታንኪዩ ኣንየ ለይለያ እታ በናናይ ሒዘ ኣወፅ እሰታይ ንርሳ ተትፈልጥ ሪኦም ቆልዓ ከሎ ዝለኮ ዘሎ ንርሳ እንተ ትፈልጥ እዚ ናይ ገደሻ ቅርሺ ካልእ በዓላ ኸይድ ሕፍሳ ቢላ ዝወስድ ኣሕዋተይ ኣይነጋገ ኣዶሜን ግን እግዚአብሔር አይዛረብም ማለት አይሆን እግዚአብሔር ዝዛረብ አምላክ ግን ተዛረቦ ነገር ካንተ አይሆን ስለኩም ይፈጸም አምላክ ባረክ ምክንያቱ እግዚአብሔር በለ ሆነኻ ከሆነ ዘርፍ ነገር ካ ወላ አንተ የለ ክንምርምር ግና ዋ ሐዋቴ ብለኩም ዘለኩ ሰባይ ከምታ ሰባይ ከምታ ዝበለኒ በቃ አሁን ተቀብላን ተኸም ዘደርባ ከይድ ለስመራና ዘምሐዋት ብስ ኣነ መንፈስ ኣምላኽ ዘለኒ ኣነ ተቐብኣኹ ኣነ እንዳበልኩ ህውኽ መበልኩም ነይረ ጽቡቕ ነገሩ ግና እንታይ ተቃልጢፋ ተረዳትን እዚ ደብተራ ኢለ ካብ እግዚአብሔር ኾነ ኸል ኣይ ዶንት ኖ ሕጂ ግን ንመለስ ማብቲ መጽሓፍ ቅዱስና እንታይ ይብላ ኣሎ ብድሕሪኡ እታ ትምህርቲ እንታይ ኣትመስለኩም ሓሳብ ክርስቶስ ኣትብል ሓሳብ ክርስቶስ ጳውሎስ እዚ ከምዚ ኢሉ ክትገብሩ ኣይከኣለኩምን እሞ
كبير نجاري مو تجبر له انت هل مثلكم أقول رحموشه اتي أب كريستوس يسوع نبر حسب أبهاتكمن يهلو أوكي هاليلويا اتي حسب تقول قال attitude تقول قال الإنجليزية بتاع مكسف جورات أبو جورو قلصة انت هبلو ما عدي attitude is everything حتى حساسبة كل نجاري نسمع عارو أتحساسبة انتايو كل نجار سلزي أنا أتحساسبة يكوي كابهم زبالة جرون حكيرو كابي سياسي أنا نوح تقبل يا خرا يا كاب زمون تاي زمون تاي هكربكو ذكر نجار أتحساسبنا عوادي أب حدارنا أب أقل قلوتنا أب نبرانا أب كل هيوتنا وعزونا سي أتحساسبنا ثالي دخا كم يجرو دخا زخو دخا سي جنزب سلسانة دخا خوينو دخا سي جنزب سلسانة دخا خوينو يمثلكم دو أيكونن أتحساسبو دخا زخو نسمى له جنزب فسيسو أنا فلت سبات جنزب سي جنزب سي زقوحف جنزب زلهم سبات جنا ناتك خلت أرشي زيادة خوين يسمعون سبات أنا فلتي زقوحف جنزب زلهم بترين تاكواترو تسعان I'm telling you حكي يبلكم الله عسر تقرشين تايب كام بس حقوز زول سوات ري الله انت ايزي بتحساسبهم انت دخاتاتيو أنا جنا يبلكم هلو لما عالتي كاب كلهم يهبتم بتحساسباي ناس انت قولي لني سكن قرولي كن أنا جنا كابهم زيادة خوينا نرسين تل أبلي جنا already أز مدرك خلهم تقولنا له ما يتله إذا قلت جنا أنت جرب مثلكم كنا جربكم بس حزر واحد نوحكم أنت جرب مثلكم أنت جرب مثلكم رأي ومني نسوي لوا أنت نيرلوا بملك عملاك نسو أنت مالك ملك عملاك ها عملاك كل نجابير تمثل نجابير تكون ملك بملك عزنا بملك بقى ها سب مثل مش حكيله سب مثل سب مثل عكندي أملاك مثل كريستوس كان من مثل أملاك مثل يا أملاك مثل قلنا نزين تاي يكون يلو ما عار أملاك مهونسي انتهي جبرون كم إسرائيل واو ما عار أملاك مهونسي انتهي جبرون من زعم مالته عليه محدا كم توصل كم تمنت ألس هيريون يزلوا من زعم مالس من قال كم تمنت ألس جرو هيريون يقول هذا زحت لها كم كروسنا عبي حكينا على حركة يقول يقول لكم قرص نبلون سبح حكينا واحد واي أتاكل يسبسي كم كروس يعبي كم من زارع مثلا أنت أخو سليب لنا ملك عبارية وسيدو أسو عسرة سبون مسألة أوكي محسار كم مسألة محسار مو مثل محسار كم مسألة كبرنا برا تاوي حصور أنت مسألة كنقرني ها داخون وردت حجسي تتبع لك هذه واي انت ما تسمعك ايه ادم تبيت ادم تبيت له كريستوس جنا خمايو كلهم تقبرون رم طف يقولوا نيرا اقرمكم بتبهل تخا ازي انتي نتي استوارده غحف بقى ذا غحفه صيو مالتي يكون متوهب كساي حسران نخدري أو كمان اللي يسياس كدارو كله نخدري أو كمان تيجي نبرن وكابي نجبرون منم نجر كتمز اللي قصل حد نجربون اللو تجربون نجري حكينا
መልክዕ ባሪያ ወሲዱ ዝብል ቃል ኣለዎ ሓቀዶ መልክዕ ባሪያ እንታይ ዓይነት ባሪያ እንታይ ባሪያ እንታይ ነይርኩም ባሪያ ገሩ ዓድኩም ኣብ ገዛኩም ነበርኩም ባሪያ ትፈልጥ ዲኻ ኣነ ፈልጥ ባሪያ ሰብኩም ብመልክዕ ሲ ወላ ምንም ለውጥ የብለው ነገር መኩም ግን ሓንሳብ ግና እንታይ ኮይኖም ሰብጀክትድ ኮይኖም ተገዚኦም እዮም ስለዚህ ከም ዝኾነ የብሎም ከም ዝደለ ይገብሮም ኣብዚ ዓዲ ኣብ ዘመን ባርነት ገለም ኣንቢኩም ኦክሽን የውፅዎ ምሽ ኦክሽን ወፁ ከምዚ ኣብ ዑር ላም ገለ ኦክሽን የባዝሕዎም ከብከብት እሞ ከም ብኦክሽን ይወፁ ይክሽየጡ ኣብ ክንዲ ሰብ ዝኾኑ ሲ ሓብቲ ሰብ ነይሮም እገርመኩም ክርስቶስ ከምዚ ኢሉ በቃ እንታይ ልዎ መልክዕ ባሪያ ወሰደ በቃ ሰቡ እንታይ ኾነ መሰለ ኢልዎ ብናብሮ ሁሉ ሰብ ኮይኑ ተረኽበ መሕደሪ ነበረን ሓቀ ኢሎ ኢየሱስ ክርስቶስ ገዛ ነይርዎ ነበረን ንገዛ ርሱ ከመዓራርያ ከሉ ምስ ምና መዓራርይዎ ምስ ምንታይ መዓራርይዎ ምስ ወኻሮን ምስ ጨራሮን ኣይኮነን ጨራሩን ወኻሮን ሳባይ ዝበለፀ ናብራ ኣለውን ኢልዎን ኢየሱስ ኣትሊስት ሰንታ ኣለውን ጉድጓድ ኣለውን ኦምካ ኣለውን ዘፅለላሉ ናተንስ መዕቆብ ቦታ ኣለውን ኢሉ ኣነ ግና ፅጋዓሉ ከዋል ሓንቲ ቦታ ይብለን ኢሉ ነዚ ሰብኣይ እንታይ ኢልዎ ክስዕብ ደሊኻ እዎ ዝፈልጥካ ስዓበኒ ኣብ ቤት ኣምላክ መፅእ ከለና ኮ ዘለና ፀገም እንታይ ገሌና ክፍውስ ክንፍወስ ተነጊሩና መፂና ገሌና በረኸት ክረክብ ኢና እዚና ክርስትና ከምዛ ናይ ኢየሱስ መንገዲ እያ ፈቲና ፀሊና ኩሉ ለንዲ ኣብዚ ምድሪ ዝምዕቲ ከዓበት ኣብ ሰማይ ካነ ዘላለም ቦታ ሌሎ ኢየሱስ ድሓር ርእሱ ክሳዕ እንታይ ኾነ ሞት ኣትሓተ ክሳዕ ሞት ኣብ መስቀል ኳዳ እንታይ ገበረ ተኣዘዘ ስለዚ ከዓ እንታይ ኢሉ ኣብ ሰማያትን ኣብ ምድርን ኣብ ትሕቲ ምድሪ ዘሎ ኩሉን ብርክ ብስም ኢየሱስ ምንትን ክበርክስ ልሳን ዘበሎን ንክብሪ እግዚኣብሔር ኣቦ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ ክእመን ኣምላኽ ናብ ልዕሊ ኩሉ ልዕል ዘበሎ ካብ ኩሉ ስም ዝለዓለ ስሙን ሃቦ ይብል ወይ ክጣ ሓቀዶ ሕጂ ኢየሱስ ንረአዮ ያ ሕጂ ንጎይታ ንረአዮ እሞኒ ኣብቲ ከዓ ክልተ ነገር እዩ ዘሎ ናይ ምድሪ ነገር ኣሎ ናይ ሰማይ ነገር ካሎ ኣቀይዶ ሕጂ እቲ ኩነታት ዘሎ እንታይ ኣብ መንጎ ምድርን ኣብ መንጎ ሰማይን እዩ ስለዚ እንታይ ዘርየና ዘሎ ኢየሱስ ግና እቲ ናይ ዘለኣለም ስለ ዝጠመተ እንታይ ገበረን ኣብዚ ምድሪ እንታይ ገበረን ክብረት ኣደልን ኣቀይዶ ስለምንታይ ዝሓይሽ ከም ዘሎ ስለ ዝፈለጠ ኦኬ ኣነ ንስኹም ከ ዝሓይሽ ከም ዘሎ ፈሊጥና ኣለና ወይስ ስቑልና ንመላለስ ዘለና እዚ ወሳኒ ሕቶ እዩ ነይሩ ኣብ ቤተክርስትያን ይመላለስ ነይሩ ቤተክርስትያን ከዓ ኩሉ ግዜ ዝመፅእ ነይሩ ትመፅእ ነይራ ድዩስ ወይስ ዘለኣለም ተረዲና ኣሎ ስለዚ ነቲ ናይ ዘለኣለም መንታን ክንረብዕሲ ነቲ ናይ ምድሪ ከዓ ክንከስሮስ ዶ ወሲና ኣለና ኣብዚ ምድሪ ትሕት ኢልና ተንበርኪኽናስ ኣብ ሰማያት መንታን ልዕል ክንብልሲ እዚ ዶ ተረዲና ኣሎ ወይስ ተረዳእና እዚኣ ትሓቶ ኣብ ቤት እግዚአብሔር ኣምላኽ ምምላስ ጽቡቕን ሰናይ ነገር እዩ ንገለ ሰባት ግና ክለብ እዩ ወካ ኮሚኒቲ ቤተ ክርስቲያን ማለት ሕዋት ኣመንቲ ሓቢሮም እንታይ ዝገብሩሉ እዩ ንኣምላኽ ሰማይ እንታይ ዝገብሩሉ ዘኽብሩሉ እዩ ስለዚ ንኣምላኽ ሰማይ እንተዳ ነኽብር ኣለና ኮይና ሰማያት እንዳረኣና ኣብ ሰማያት ዘሎ ክብሪ ኣብ ሰማያት ዘሎ ተስፋ ኣብ ሰማያት ዘሎ ህይወት እንዳረኣና ኢና ክንነብር ዘለና ማለት እዩ ስለዚ ኣታ ናይ እግዚአብሔር ሰብ ኣብ ሰማያት እንተዳ ክትከብር ደልያ ኣላ ኾንካ ኣብ ሰማያት እንተዳ ክትከብር ደልያ ኾንኪ ኣብዚ ምድሪ እንታይ ኣሎ ትሕት ምባል ኣሎ ማለት እዩ ንሱ ህዋ ክፀሮ ዘይክእል ኣምላኽ ሲ እንታይ ይኮነ መስለኩም ፈትዩ ኣብ ትሕቲ ሰብ እንታይ ገይሩ ክግዛእ መሪፁ
ጎይታ ኢልዎ ንመንሽሙ ንጲላጦስ እንተ ዝደሊ ነይሩ ሲሉ ኣቦይ ስንተይ መላኸለ ነይሩ ለጊዮን መላእክት ኣሽሓት መላእክት መላኸለ ነይሩ ኢልዎ ኣሽሓት የመድለዮን ሓደ መልአክ ማእኸሉ ነይሩ ሓደ መልአክ ማእኸሉ ኣይገርመኩምን ግን እሱ ኣይሄድልኒ ንስኻ በዓል ጊዜኻ ኢልዎ ናተይ ጊዜኻ ብሕጂ ዝመጽእ እዚ ስለ ዝኾነ ካብለና ቃል ኣምላኽ ሃሌሉያ ራናቡ እግዚአብሔር እንታይ ገበረ ብለና ካብ ስም ኩሉ እንታይ ዝገበረ ዝለዓለ ስም ሃቦ ብርክ ዘበለ ሁሉኻ ኣብ ሰማያት ይኹን ኣብ ምድሪ እንታይ ብስም ኢየሱስ ክርስቶስ እንታይ ኸውን ክግዛእ ምልኽ ባራ ሓው ሃብቲ ክትከብሮ ትደሊኻ ክትከብሮ ትደሊኺ ኦኬ እዚኣ ዘላለም ትብል ቃል ኣብዚ ሕልኩም እያ መስለኒ ብቀዳማይ ሓውና እዚኣ ጠቂሷ ክሳዕ ዝመውት ዘለኣለም ክነገረኩም እየ ያ ንሰብ ክሳዕ ዝረኸብኩ ሰብ ምሳይ ክዛረብ ዝኽእል ስማ ዘሎ ክሳዕ ዝረኸብኩ ብዛዕባ ዘለኣለም ክዛረብ እንሳ ተረዲኣትንላ ተረዲኣትኒ ብለክዋለሁ ተረዲኣትኒ ላ ብላ ባራ ተረዲኣትኒ ያ ተረዲኣትኒ ነዚ ስጋ ቀብጠርጠር ከብሎ ከምዘይብለይ ተረዲኒ ያ ተረዲኒ ኢሎ ስለዚ ባሬ ኣነ መንታን ክጥዕመልኩም ከገልግለኩም ሲ ተትገብሩ መስለኩም ሓሳባትኩም ካብ ኩሉ ግዜ ተትገብሩ ትነግሩኒ ሕረዶ you know ሓው ገሬ ተልኩም ንኻ I like it ያ ከምዚ ፓስተር ማለት ስልጣን መስልኩም ሲ ክትፈርሑ ወይ ኢኹም ክዛረብ ዘለኹ እዎ ኦፊስ እንዲሁ ከብር ግቦሮ ጽቦ ብላ ባራ ኣነ ይኹንኩና ከበር ዘለን ስመ ኦፊስ ኢና ከበር ዘለኹ ምሳይ ኣለኹ ዶ ተይ ሃለሎ ዝል ዘሎ ኣይትበሉ ሓጅኹም ተዛረቡ ያ ኣነ እታ ትርዳእኒ ይዛረብ ኣለኹ the moment ብሓንቲ ሰከንድ ኣነ ካብ ዝሓውዚ ይዓቢ ምዃነይ ዝዓቢ ዘለኹም ሰሚዕኒ ኣነ መንገደይ ስሒተ ኣለኹ ንስኹም ከ ስሒትኩም ኣለኹም ተመለሱ ኣብቲ ትክክል መንገዲ ኢየሱስ ክርስቶስ ጀማርያን ደምዳሚያን ዝኾነት መንገዲ ኣባእተው መስቀል ዕላማና ንዑ እንዳጠመትና ናቡ ክንከይድና ሓደ መዓልቲ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ሶሪ ገጽ ንገጽ እንታይና ክርኤና ሕጂ ግና ከዚ መጽእ መነጽር እዚያ ብዘሎ ትሪኦ ማዕጾ እዚ ክሊር ዘየርየካ ከምኡ ኢና ዋጓጎ ንርአ ዘለና ኢሉ መንታን ክርኤዮ ንዑ ገጽ ብገጽ ግና እንታይ ንገብር ኣለና ምስለኩም ሎሚ ቀደም ንርእስና ንእምሮና እንታይ ንግበሮ ንሓድሶ ኣሕዋተይ ይተሓደስ ብምንታይ በዓል ኣምላኽ بحيل أملاخ منفس أملاخ بفقر حوات نسقف حالات حوات يهلونا بلوكم هله كم زين تقولنا نحضرنا طعم دكنا طعم نحبسبنا طعم نحواتنا طعم بتخرجنا طعم انت هلو زي زربيدو أسألكم عليه ده لو ما علت راح تعجزوني ግን ኣነ ተረዳእትኒ ይዛረብ ዘሎ ኣሕዋተይ እታ ተረዳእትኒ ይዛረብ ኣለኹ ሓውና እንታይ ኢሉ መስለኩም ምዃነ ቅዳ ዛረብ ከሎ ሓንቲ ቃል በጣም ተጊፋትኒ እንታይ ኢሉ ካበይ እኔ ከም ዝወፃኹ ዝፈልጥ እየ እሞ ናብኻ ክምለስ ሓሳብ ይብለኒ ኢሉ ከመይ ክዘለካ ከ ካብቲ ዝወፃኹስ ክምለስ ሓሳብ ይብለኒ ክትምለስ ሓሳብ እንተደኣ ዘይብልካ ኮንካ ጆኒ ሓወይ ስለዚ እንታይ ገደሸካ እቲ ዝሞተ ነገር ንዓኻ እንታይ ግበርካ ኣይጉተትካ ነዚህ እናጠመጥካ ንቅሪም ትኪድ ብዙሕ ግዜ ግና ናዊና ንመለስ አቀይዶ ናው ንመለስ ይጎተና ከምዚ ከላሚታ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ለማዓልቲ ይበተኽ ያ ይበተኽ ኣነ ብጣዕሚ ተንክፋንታ ዘረባትያ ነቲ ገዲፈ ዝመጻኹ ኣይምለሶ ነይሉ ኣምላኽ ባረኽ ዓብ ውሳነ ግን ፀጊሙና ዘሎ እንታይ እዩ ተፀጊማ ዘላ እንታይ እቲ እምሮና حيال عندي يملسنا حدا جزي سجا كويو يبل تنكف تم قبرنا يو قالوا قل تملسنا عمره خا تملس لا تزوسن كوسنا تملس مسحوخا انت قال لنا نقرا لك مسحبتها قال لنا نقرا لك هوينو كليريت بفقري تحت مبال زي كونفليكت ريزوليوشن بهالكلاس يوصل على هذا
بتعمل قريب مني دي ترداني بزح نقر رئة أبتي كونفرنس ريزولوشن تعمل الله جانا خال عند خلاص مقصد هيك قرمني بتعمي انتهي له قريب وزي ثلاثي وين بحالله له وين لوز بحالله لوز بحالله لوز وين بحالله እንደገና وين بارجين بحالله له شعري ሆኖ دحر أب حدار تا وين ጥራሕ ክሰርሕ ትኽእል ኢልዋ ኣብ ኩዕሶ ፀወታ ይኹን ኣብ ውግእ ግን تا وين لوز ያትሰርሕ ኢልዋ ክስዕሪ خدل حقي ነው ኣብ حدار ግን እንታይ ያሰርሕላ ክልኻስ وين ከውን وين ክትገብር እንተ ዳኾንካ ኢሉካ እቲ ሓደ ሰብ ካል እቲ ካል አንፃርካ ዘሎ ንስኻዘይካ ተኻለ ሰብ وين ክገብር ንሱ ክዕወት እዚ ካስብ ኣለካ ኣይገርመኩም ፖይንት ይተረዲኩም ኣሎ እወ ሕጂ ዳዊቶም ዝመሳበክታ ያው ዘሎ ሓወይ እንተ ንሱ ከሲቡ ጽቡቅ ከይዱ ኣነኻ ጽቡቅ እንተኸይደ እዚ እንታይ ይበሃል እወ እንታይ ማለት ይመስለኩም እሳብ ካታ ፅሕፍቲ ኮንሰያ ንሱ ዛዕባይ እንታይ ኣነ ክዕወት ይደልሎ ኣነኻ ንሱ ክዕወት ይደልሎ ፀገም ዳባይ ሞሎ እዚ ወይን ይበሃል ኣነ ግን ንሱ ትሒቱ ኣዛ ቤተ ክርስቲያን ኣነ ከዓ ተከራሳው أفرحنا الله أوكي أكالكول أتبع رجع أترزوسي أشكر الدهو بقى والله واي كم زي راسك ربيسي تدلني أكالك يدلني كله ما له كيله واكل كله نسوكو أب قربين يلهن أدري داكنا له أنا يزل له خبزي أب قربين تدلني هن سبوه هم تدلني أنا خابز هون يزل له هذا الذي أدري داكنا له سلكيه كلها نخن عوض حسب أملاخ يا ملاك بارخ تدقاقي فينا يرسالهم كنا أتو زي هبير أملاخ حدوكوا دحرت كي ترف حدوكوا خيدكم حدوكوا تساق أورز حدوكوا بقول نجار بنابرو ديو بتحسوا ديو بقول نجارو يسوع زي هبير أملاخ بارخ يسوع قويتايو قويتا كبرت عنا قويتا كساقرنا قويتا كورثنا يمو تتحيزنا من تنقرورسي كلها نانتايو حسب كريستوس يهلونا بتعساس بيننا نتف بتعساس بيننا خان عوض بتعساس بيننا خان خا كانوا زحشنا كون سمعنا بتعساس بيننا خان خا نحواتنا نخبر زيات حشنا زيابير بارخ امين تسيلنا قرم نسألس كاملها بارخ بحق زيابير سي يردانا منفسخا ابانا يحضرمو يلوطنا او كل ነገር كتعملنا مالتي او حدارنا ابنا برانا عواتي فتوثرسنا كبرسنا نحسب وكانها نملك كنخون منتان كنخون يردانا يسوطنا حواتي ملاخ بارخ يسوع كريستوس حجي نزل عالم مسانايو يصبينا له اسوعلنا نطفواتي يا حدا غزي كتحافهم زشغرو حوات الله انديمه كحافهم زشغرو حوات الله ግን አምላክ ረዳናዩ أملاك رد أنايو أملاك رد أنايو انكا حجون هيوتي انكا تازلاتني نعخا زيكون أيخونني إنكا خولن تناي نسخا ورسني إنكا حجون هيوتاي إنكا تازلاتني نعخا زيكون أيخونني إنكا خلن تناي سخاورس ورسن بالوسك ورسني كلن تناي ورسني كلن تناي
እንካ ሕጅውን ህይወት ኣዳው ይለዓል ሞንስኪ ከምዚ በሉስ ምሳይኮንኩም እስካ ኣዳውኩም አልዕል ውረሰን በሎ ኣተሓሳስባይ ውረሶ ህይወተይ ውረሶ ሃሌሉያ ኣይኾነኒ እንካ ሁለንተናይ እስኻ ውረሰኒ ኦ ኢየሱስ ኣተሓሳስባና ውረሶ ህይወትና ውረሶ ኩለንተናና ውረሶ መገድና ውረሶ ሓሳብና ውረሶ እግዚአብሔር አቦ ማራዳላ ባጋና ማራባጋና ማግራባጋላ ባዲያ ኩለንትን እንካ ሕጅውን ህይወተይ እንካ ታዘላትኒ ንዓኻ ዘይ ቃል ኪዳን ተውስኪ ኣይኹነኒ እንካ ሁለንተናይ እስኻ ውረሰኒ ወረሰኒ ወረሰኒ ኩለንተናይ ወረሰኒ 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 ኩለንተናይ ወረሰኒ አቦ ንጽልይ ኣለና ሎሚ ንፈቅደልካ ኣለና ወአምላኽ እቲ ኣብ ክርስቶስ ዝነበረ ሓሳብ እቲ ኣብ ክርስቶስ ዝነበረ መገዲ እቲ ኣብ ክርስቶስ ዝነበረ እግዚአብሔር አቦ ባህሪ ኣሰሩ ክንከይድ ንዑ እንዳረገጽና ክንከይድ ንዑ እንዳጠመትና ክንከይድ ወእግዚአብሔር አቦ ብትሕትና ንዓይ ጣዕመን ብምባል ዘይኮነ ወእግዚአብሔር አምላኽ ንሓውና ንሓፍትና ኣብሊጽና እንዳረኣና እግዚአብሔር ናይ ዘላለም አምላኽ ሓወይ ካባይ ሓይሽ ዝብል ኣተሓሳስባ ኣብ ህይወትና ክስልጥን ሓፍተይ ካባይ ተሓይሽ ያ ዝብል ነገር ኣብ ህይወትና ክስልጥን ሪማዳና ማጋራባ ዲና ማሱራባ ዲና ወእግዚአብሔር አምላኸየ ወእግዚአብሔር አቦ ሎሚ ተዛሪብካና ኣለኻ ሎሚ ተዛሪብካና ኣለኻ ሞ አቦ በዛ ሓሳብ ዚ ክንተሓዝ በዛ ሓሳብ ዚ ክንስወጥ በዛ ሓሳብ ዚ እግዚአብሔር መንፈስና ክማረኽ ነፍስና ክትማረኽ ስጋና ክማረኽ ሞ ትሕትልና እግዚአብሔር አቦ እግሪ ውሓትና እንዳሓፀብና ናይ ዘላለም አምላክ ክነገልግለካ ክትረድኣና ጽልይ ኣለኹ በኢየሱስ ክርስቶስ ስም ክትረድኣና ጽልይ ኣለኹ ኣብዚ ናይ መጨረሻ ዘበን ናይ ዘላለም አምላክ ክነገልግለካ ወእግዚአብሔር ብትሕትና ዘበለ ቅዱስ ብዝኾነ ሓሳብ ዘበለ አምላኻዊ ሓሳብ ብዘበለ እግዚአብሔር አቦ ክነኽብረካ እግዚአብሔር አቦ ክትረድኣና ንጽልይ ኣለና ንልብና ግዘሮ ኣተሓሳስባና ግዛእዮ ብምሕዳስ ሓሳብና ክንልወጥ እግዚአብሔር አቦ ናብ ቃልካና መንፈስካን ክንምለስ ክትረድኣና ጽልይ ኣለኹ ስለተዛረብካና ክብሪ ንበካ ኣለና ቃልካ ኩሉ ግዜ ሓድሽ እሞ ተመስገን ንባርያኻ መመሊስካ ጸጋ ብዝሓሉ ኣገልግሎቱ ባርኽ ሓዳሩ ናብርኡ ባርኽ ታውሽ ተቐምጥ ዘሎ ራእይ እግዚአብሔር አምላኽ መመሊስካ እግዚአብሔር ባርኮ በዚ ነገር መመሊስ ክወፅእ ርዳእዮ ቤተክርስቲያንና ባርኽ ሽማግለታትና ባርኽ ኣገልገልትና ባርኽ ደቅና ባርኽ መንእሰያትና ባርኽ ህፃውንትና ባርኽ እግዚአብሔር አቦ ህዝብናን ሃገርናን ባርኽ በዚ ቅንያት እግዚአብሔር አቦ ዝጽለ ዘሎ ጸሎታት ድማ ወአምላኽ ኣብ ዝፋንካ ክበጽሕ ንጽልይ ኣለና ምድርና ዘክራ ህዝብና ዘክሮ እታ መሬት ፈውስ ኣምጻላ እታ መሬት ምድሓን ኣምጻላ እግዚአብሔር አቦ ንዘበናት እግዚአብሔር ዝኸልከለና መንፈስ ተወግአ ይኹን ወአምላኽ ንዘበናት ዝዓገተና መንፈስ ዝወደቀ ይኹን ንምድርና ንህዝብና እግዚአብሔር አቦ ፈውስን በረኸትን ኣምጻሉ ብነገር ኩሉ ነመስግነካ ኣለና ናዝሬቱ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ አሜን እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይሓልኩም እግዚአብሔር ገጹ ይብርሃልኩም ሰላሙ ይሃብኩም ሰላም ኪዱ
እግዚአብሔር ምሳዩ ዓወት ይኽበኒ ከቅድመ ሕይወት ሰራዊቷ ቐቲቱ ተመጠጸላኢ ኢየሱሰይ ሒዜ ኣነ የሰዓሪ ኢየሱሰይ ሒዜ ኣነ የሰዓሪ ኢየሱስ ትባዕ ካበለኒ ትባዕ ምሳቐይ ኻበለኒ ሰብከ እንታይ ከይገብረኒ ኢየሱስ ምሳቐይ ኻበለኒ ሰብከ እንታይ ከይገብረኒ እንታይ ከይገብረኒ ሰብከ እንታይ ከይገብረኒ እንታይ ከይገብረኒ